салом бинандагони азиз, дар шурӯи боз як ҳафтаи нав бароятон бурдборӣ мехоҳем ва сархати рӯйдодҳоро тақдиматон мекунам. Дар чанд дақиқаи наздик аз эълони амонатбонк вобаста ба қатъ шудани интиқоли низоми пулии Western Union мегӯем. Дар Русия мехоҳанд муҳлати сабти иқомат ва ё регистратсияро дароз кунанд. Аз сар гирифта шудани муҳокимаи парвандаи Чоршанбиев ва ҳамчунин хоҳем дид ки дар барномаи ахбори имрӯз ки 3 соат баъд пешниҳоди шумо азон мешавад, кадом мавзӯъҳо матраҳ мегарданд. шурӯъ мекунам аз он ки оҷонсии обу ҳавошиносии Тоҷикистон сокинони кишварро аз боқӣ мондани ҳавои номусоид то 16 март ҳушдор додааст. дар ин рӯзҳо боридани боронҳои шадиду жола ва раъду барқ пешгӯӣ шудааст. дар дарёҳои Ёхсу, Қизилсу эҳтимоли якбора баланд шудани сатҳи об вуҷуд дорад. зимнан дирӯз сокинони Душанбе ва бархе дигар аз манотиқи Тоҷикистонро борони шадид ғофилгир кард. бар асари боришот баъзе аз роҳҳои мошингарди пойтахтро селоба пур ва барои ҳаракати нақлиёту мардум монеа эҷод намуд. ҳамчунин корбарони радиоозодӣ аз зери об мондани бозори Регар дар Турсунзода ва фаромадани сел дар ноҳияи шаҳри Нав хабар доданд. ба гуфтаи онҳо дар натиҷа ба чанд ҳавли об даромадааст. кумитаи ҳолатҳои фавқулода феълан дар бораи хисороти аз селу боронҳои ахир дар кишвар маълумоте нашр накардааст. طبق گزارش‌های رسیده حمله‌های روسیه بالای هدف‌ها در اوکراین ادامه دارند. دیروز بر اثر موشکباران یک پایگاه نظامی اوکراینی در نزدیکی‌های مرز پولش کمش 35 نفر کشته و 134 کس دیگر جراحت برداشت. همچنین خبرگزاری‌های زیر نظارت رهبر جمهوری چچنستان روسیه رمزان قادیروف اطلاع دادند که او به اوکراین سفر کرده با سربازان گروه‌های نیمه نظامی چچنی دیدار و گفتگو داشته است. در گذشته این گروه‌ها در جنگ‌های سوریه اشتراک کرده بودند. بینندگان عزیز، تفصیلات این رویدادها را میتوانید در سامانه رادیو آزادی زیر نشانی www.azadi.org پیدا کنید. قرار است امروز مرافع دادگاهی چورشنبه رزمکاری توجیه که از روسیه به تاجیکستان استرداد شد ادامه پیدا کند. چورشنبه به دعوت‌های اینترنتی سرنگون کردن حاکمیت تاجیکستان ابدار می شود. اتهاماتی که خود او و پیوندانش به اساس می شمارند. ضمناً مرافع چورشنبه آخرین ماه فوریه در بازداشتگاه موقتی وزارت عدلیه آغاز شده بود. هرچند مرافع باز اعلان گردید اما خبرنگاران رادیو آزادی به آن راه نیافتند. همکاران ما تلاش دارند مرافع امروزه را از نزدیک پیگیری کنند و در این باره در برنامه اخبار معلومات خواهیم داد. یکی از موضوعهای برنامه اخبار آزادی به کار کشاورزان و تحصیل خوانندگان در چارکوب بخشیده شده است که میگویند مناقشه‌های اخیر به این روند تاثیر رسانده است. دیروز باز روزانه چند تیر به سوی اولیای مردم دهه سامانیان پرانده شده است و ساکنان از این به تهلکه افتادند. این در حالی است که آخر هفته گذشته نظامیان تاجیکستان و قرقیزستان در پی گفت و شنید به خلاصه رسیده بودند که من بعد از سلاح استفاده نشود. ولی ظاهراً این وعده با صرف نظر شده است. دوستان عزیز، منتظر باشید، در این باره برایتان جزئیات خواهیم داد. شما سرخط رویدادها را تماشا دارید. وزارت کارهای داخلی روسیه پیشنهاد کرده است مهلت ثبت نام شهروندان خارجی از 7 روز تا به 1 ماه دراز کرده شود. ولنتینا کازاکووا رهبر سرریاست امور مهاجرت میگوید با چنین مضمون لایحه تغییرات به قانونگذاری آماده و الکی پیشنهاد شده است. به باور مقامات روس دراز کردن مهلت برای جلب مهاجران و سیاحان به روسیه مساعدت میکند. حالا مهاجران توجیک عهده دارند که دوام 15 روز بعد آمدنشان به روسیه خود را به قبل رجیستراسیون کنند. معلوم نیست که لایحه نو تا کجا با بود و باش مهاجران توجیک در روسیه مساعدت میکند. اکثریت آنها پیوسته از سرگردانی برای درست کردن حجت‌های کار و زندگیشان در این کشور شکایت میکنند. بانک دولتی امانتبانک در رابطه با خط نظامی انتقال پولی وسترن یونیون در روسیه و بلاروس اظهارات پخش کرد. در این اظهارات که در صفحه رسمی بانک نشر شده است گفته می شود وسترن یونیون از 24 مارت فعالیت خود را در روسیه و بلاروس ختم می کند. بنابراین از شهروندان خواسته شده است که پولهای توسط این نظام وارد شده را باید تا 24 مارت از فیلیال‌ها و مرکزهای خدمت رسانی امانتبانک قبول کنند. در اظهارات تاکید شده است که با استثنای
ҳангоми Русия ва Беларус низоми интиқоли маблағҳои Western Union дар дигар кишварҳо ба таври муқаррарӣ кор мекунад. دوستان گرامی، چون از پول گفتیم اکنون برای شما درباره قربی رسمی اسعار خارجی در تاجیکستان اطلاع میدم. امروز 14 مارت $1 رسو 13 سومونی مقرر گردیده است. یک یورو 14 سومونی و 28 درهم نرخ دارد. بانک مرکزی در سومونش 1000 روبل روسی رو 111 سومونی نشان داده است، ولی صرافخانه ها و بانک های تجارتی پول روسی رو با نرخ پستری وضع میکنند. بینندگان عزیز، خاطررسان میکنم که برنامه اخباری آزادی ساعت 17 به وقت دوشنبه و ساعت 15 به وقت مسکو پیشنهاد شما از می شود و من دوباره در خدمت شما قرار می گیرم. روزی مبارک داشته باشید.